السلام عليكم ورحمة الله، كيف حالك؟ شكبارك؟ اليوم أنا في جيب شامبو مشان حيار مال شعر. هذه الشامبو وايت هلو مال توفا أبل، كلير واتر دريف، نو تاول، نو اسكليف، نو كولر. یہ شیمبو بہت اچھا وائٹ ہیلو مالشار نیچرل نیچرل فیرڈائز ہیئر کیئر. ادی استعمال کس طریقے، ہاؤ ٹو یوز، طریقے استعمال کلش موجود. ادی فری داخل موجود، ادی فری گلابس كومب. هذه أنواع أبل، أرغانويل، جنسين إكسترا، ایپل ایمنیا فری بلیک ہیئر کریم. سب کا شعر اسود، خالی من ہمو ایدی سب کا شعر اسود اوریجنل دس نیچرل پیراڈائز اوریجنل امونیا فری ڈونو. ادی داخل ہیش موجود، انی بطل ہیش شوف ہیش بھی داخل. ادی فی بطل کرتون فی شوف داخل ہیش موجود. هذه واحد، هذه واحد، اثنين هو داخل، هذه موجود فري، هذه كلابس. ابل امونيا فری بلاک ہیئر کریم. ادی تنن استعمال یعنی کہ میل شار وائی تھلوئی گی. اوکے.